Bonsoir tout le monde. Notre chapitre pour aujourd'hui de physique-chimie pour le premier année collège sera la résistance électrique, muqawama al-kahrabaiya. Pour cela, donc je vous propose cette photo comme situation de départ. Ce qui va attirer notre attention dans cette photo, c'est l'existence de plusieurs composantes électriques sous forme de cylindres qui portent des anneaux colorés. La question qui va se poser automatiquement, c'est de chercher le rôle de cette composante électrique dans ces circuits, on vient de circuits pareils, ou bien dans un circuit électrique simple. Pour cela, nous allons répondre à 3 questions pour comprendre ce chapitre. Donc, la première question, c'est quoi un conducteur ohmique? Pour vous aider un peu, le conducteur ohmique, c'est le nom de notre composante électrique. Le conducteur ohmique, أو الموصل الأومي هو الاسم ديال المركبة الكهربائية اللي كنبحثوا على الدور ديالها اللي قلنا هي اللي عندها داك الشكل الأسطواني. Deuxième question, quel est son rôle dans un circuit électrique? Le départ, la situation de départ. La troisième question, quel est le rôle des anneaux colorés? قلنا بالنسبة لهذه الأسطوانات فهي تحمل حلقات ملونة دي زانو كولوري. شنو هما الدور ديالهم ولا فاش كيتستعمل؟ Avant d'entamer le chapitre, on va faire d'ailleurs une petite description et représentation. نحاول ندير la description, الوصف ولا la représentation تقديم لهذه المركبة. Comme vous voyez, cette composante a une forme cylindrique et porte des anneaux colorés. عندها شكل أسطواني وفيها حلقات ملونة وفيها deux pôles ou bien deux bornes, جوج ديال الأقطاب، جوج ديال القطبين. سي بون دو ميم بنفس الشكل. في هذا اللوكا هذه، في هذه الفقره هذه غنحاول نعطيوها ان سامبول. كل مركبه كهربائيه شاك كومبوزونت الكتريك ان سامبول دو ميم. اذا لا كومبوزونت ديالنا عندها ان سامبول اللي هو هذا، عندها واحد الريكتونغل كي بورت لا لتر ار او ميليو وفيه دو بون. Bon, comme j'ai déjà dit précédemment, la résistance électrique, pour décrire cette composante, c'est le conducteur ohmique est un dipôle de forme cylindrique dont les deux bornes sont identiques. Identique veut dire que ces deux bornes sont pareilles. القطبين ديالها كيف بحال بحال. C'est bon. C'est un composant électrique, mais c'est une composante électrique non polarisée. Les deux bornes sont identiques, veut dire que c'est une composante non polarisée. إذا غير مستقطبة كما ركبناها كتخدم. Le symbole normalisé, le symbole, c'est un rectangle fait la lettre R. Et donc, on va aller chercher à répondre à la question principale de ce chapitre. Quel est le rôle de conducteur ohmique dans un circuit électrique simple? Bon, pour répondre à notre question, on va intégrer notre composante électrique, le conducteur ohmique, dans un circuit électrique simple qui contient un générateur, une lampe, un ampèremètre pour mesurer l'intensité de courant. غنزيدو باش نجاوبوا على السؤال ديال على الدور ديال المركبه ديالنا، غنزيد نضيفوها في واحد التجربه اللي فيها مولد مصباح وجهاز امبيرمتر لقياس شده التيار. يعني كما كيبينوا لي التجربتين بجوج. التجربه على اليسار المونتاج 1، اذا مازال ما زدناش لا كومبوزونت ديالنا. في التجربه الثانيه زدنا لا كومبوزونت. غنحاول نخليكم تلاحظوا، اذا ناخذوا دي زوبسيرفاسيون نديرو مارك ايتترا ابارتير من هاد ليكسبيريونس باش ندوزو قلنا نستخرجوا لي زوبسيرفاسيون ديالنا في لا سويت ديال الشابيتر. C'est bon. Donc d'après notre expérience, notre montage, on observe que l'ampèremètre dans le montage 1 affiche la valeur 0,80 ampères. Dans le montage 2, l'intensité de courant est 0,22 ampères. Il y a une différence entre les valeurs mesurées par les deux ampèremètres. Aussi que j'observe que la brillance de la lampe est moins dans le montage 2 que dans le montage 1.
نقصات شده الاضاءه ديال المصباح اللي زدنا الموصل الاومي ونقصات شده التيار اللي زدنا الموصل الاومي. Comme observation, dans le montage 1, la lampe brille normalement, d'une façon normale, bien d'une manière normale. En ajoutant un conducteur ohmique, une fois j'ajoute le conducteur ohmique en série, la lampe brille moins. نقصات الإضاءة ديال المصباح ونقصات شدة التيار. L'ajout du conducteur ohmique en série dans le circuit électrique diminue l'intensité de courant. إذن الهدف قلنا أو لو رول ديالو نقدروا نستخرجوه من هذه l'observation الثانية بأن une fois j'ajoute le conducteur ohmique en série, l'intensité de courant diminue automatiquement. يعني le rôle ديالو نقدروا نوصلوا ليه une conclusion اللي هي قلنا on utilise donc les conducteurs ohmiques pour diminuer l'intensité de courant électrique dans un circuit électrique simple. Donc الدور ديالو le rôle ديالو هي كيدير la diminution ولا كيديميني ليا l'intensité de courant كيخفض ليا من شدة التيار في دارة كهربائية بسيطة. Un conducteur ohmique est caractérisé par le conducteur par une grandeur électrique appelée résistance. إذا داك باش نربطوا بين التيتر ديال الشابيتر مع هذا البوان فين وصلنا ديك لا ريزيستونس اللي كنا كنهضروا عليها. اذا هي سيت اون بروبريتي اللي كيتميز بها كي كاركتيريز لو كوندكتور اوميك. Résiste quoi? Résiste le courant électrique et diminuer l'intensité de courant. Cette grandeur se note à R نسبة إلى résistance. Son unité est l'ohm de symbole oméga. هذا الرمز اللي عندنا بالأحمر هنا كيتسمى oméga. Il existe des multiples إذا comme les unités كاملهم عندهم des multiples et des sous-multiples. عندهم مضاعفات وعندهم وحدات بحال الكيلوغرام بحال المتر بحال اذا نابورت كي لونيتي عندها وحدات وعندها مضاعفات. دو ميم حتى الاوم اذا تقدروا تاخذوا من الرقم من الجدول 1 كيلو اوم كتعطيني 1000 اوم. 1 ميجا اوم هنا نخدموا بالميجا اوم كتساوي اذا 10 لا بويسونس 6 اوم اللي هي 1 مليون دوم. 1 ميلي اوم انتيغرال 0.001 اوم اللي هي 10 لا بويسونس 3 اوم. نقدروا نخدموا بالجدول هادشي راه فاسيل. واحد لا remarque هنا نقدروا نزيدوها plus que la valeur de la résistance présente dans un circuit électrique est élevée, plus que l'intensité de courant électrique dans ce circuit est faible. Plus que la valeur de la résistance de notre conducteur ohmique est élevée, plus que l'intensité du courant du circuit est faible, et vice versa. Lorsque l'intensité de courant est lorsque la résistance est faible, l'intensité de courant dans notre circuit électrique est élevée. C'est bon? Le sens et la place de branchement du conducteur ohmique dans un circuit n'influencent pas sur la valeur de l'intensité du courant. Cela قلنا في الديبار بأن notre composante électrique est non polarisée غير مستقطبة. يعني كيف ما ركبناها في notre circuit électrique وفي أي بلاصة ركبناها كتدير نفس الدور. يعني ما عندهاش واحد لي في ملي كنقلب لي بور ديالها لأنها non polarisée ولا غير مستقطبة. يعني في ما ركبناها راه سي با ان بروبليم. Bon, قلنا بأن إذا لا ريزيستونس ديال نوتخ كوندكتور انفلونس على لانتونسيتي دو كورون. إلا تزاد كتنقص لانتونسيتي، إلا نقصت كتزاد لانتونسيتي، غنحاولوا نعرفوا كيفاش غنقيسوا لانتونسيتي دو كورون. سي ان غروندور إلكتريك اللي هو ميزورابل، غروندور فيزيك اللي هو ميزورابل. خاص تكون عنده واحد لا تكنيك بور لو ميزوري ou bien بور باش نعرفوا لا فالور ديالو. سي بون بور لو ميزوري جيتيليز واحد لاباري كتسمى لوميتر بحال كما كنديروا في لانتونسيتي في لا طونسيون عندي فولت متر امبير متر. هنا كنستعملوا واحد الجهاز سميتو لوميتر. هذه هي دان الصوره ديالو. Excuse. On choisit la borne COM et la borne portant le symbole oméga. شفنا في comment utiliser ces appareils. شفنا في الشابيتر ديال le courant électrique continu. On branche directement le multimètre au borne du conducteur ohmique. Le conducteur ديال ohmique كنبرونشي مع لي borne ديالو directement l'appareil ديالنا ونميزوري لا فالور كتعطينا لا فالور ديريكت وكنسجلها avec un choix ديال لو كاليبر اللي يكون convenable يكون مناسب. صافا. Donc je choisis le calibre le plus élevé, plus on diminue هاد la technique تاعي شفناها في الشابيتر ديال le courant électrique continu. C'est bon.
قلنا غندوزو دابا لا تروازيام كيسيون اللي شفنا في الديبار في لا سيتوياسيون دو ديبار. قلنا غنجاوبوا على لي كيسيون الثالثه اللي هي لو رول ديال لي زانو كولوري. شنو كيديروا دوك الالوان اللي كاينين في لا كومبوزون ديالنا؟ شنو هو الدور ديالهم؟ علاش كيختلفوا من الان للاخر؟ الا كتلاحظوا في هاد لي زيماج اللي عندي بليزيور كولور. chaque composante électrique عندها دي كولور ديفيرونت على لوطر. شنو هو الدور ديالهم؟ صافا. يلا اذا لو كود هذا كيتسمى mesure ديال لا ريزيستونس الكتريك utilisons لو كود كولور دي ريزيستونس. كنستعملوا الترقيم العالمي ديال لي كولور ديال لا ريزيستونس اللي هو هذا لو طابلو اللي كنستعملوا. شاك كولور عندها واحد الرقم، وبهذا الترتيب هذا ماشي الياتوار، ماشي كنخربقوا. شاك كولور عندها كنعطيوها رقم. هذا الشيء نورماليزي صافا. هذا الشيء راه اصطلاحي، يعني خصني نحفظ بهذا الشكل هذا. عندي لو نوار 1 مارون باردون لو نوار 0 لو مارون 1 لو روج 2 لو اورانج 3 جون 4 فير 5 بلو 6 لو فيولي 7 لو غري 8 اي لو بلون 9. كاينه واحد لا فراز كنستعملوها ما عندهاش واحد لو سونس اللي هو معروف، غير كنستعملوا باش نحفظوا هذه الالوان اللي هي نو مونجي ريان او جون فوالا بيان فوتر غروند بيتيز. الا لاحظتوا راه كل ديبار ديال لو مو كيعطيني واحد لا كولور غادي تقدروا تختصروا بها. C'est bon, on va voir comment utiliser le code couleur pour mesurer la résistance, pour savoir la valeur de notre résistance du conducteur ohmique. C'est bon. Voilà donc, je porte l'un de notre conducteur ohmique. اللي هو اذا هذا فيه 4 انو كولوري، 4 ديال لي زانو كنحطهم بهذا الترتيب هذا صافا. كندير دوك لي 3 اللي كيكون لان بروش دو لوتر، والاخرى اللي كتكون سيباري عليهم كنخليها. اذا غنشوف كيفاش غتستعمل. البروميير انو كيعطيني البروميير شيفر، لو دوزيام انو كيعطيني الدوزيام شيفر، لو تروازيام انو كيعطيني لو نومبر دو زيرو، عدد الاصفار. الاول كيعطيني الرقم الاول، الثاني الرقم الثاني، الثالث كيعطيني عدد الاصفار. غنشوفوا امثله. الثالث هي لا بريسيزيون. هادشي ما غاديش تحتاجوا في هذا النيفو ديالكم، تدوزوا اذا لي زوتر نيفو. سي بون. اذا نشوفوا واحد اكزومبل في هذا لو كا هادي. قلنا غناخذوا هذا اولا خصني نحط بعدا هاد لا كومبوزونت الكتريك ديالي دو فاسون ان هاد لي زانو اللي كيكونوا لان بروش دو لوتر كيكونوا على اليسار. سي بون. و هاد لانو اللي كيكون سيباري عليهم نخليه على اليمين باش نشوف كيفاش غنخدم. صافا. كناخذ قلنا البروميير انو هو البروميير شيفر اللي هو لو مارون عنده 1 صافا. اذا كنكتب 1. لو دوزيام انو اللي هو لو نوار عنده 0، اذا غنكتب 0. اي لو تروازيام انو عنده 2. ما غاديش نكتب 2، اش غندير 2 0 حيت هو كيعطيني اللومبر دو 0 هي جوج ديال الاصفار صافا. ابخي جاجوت اذا لينيتي دو ميزور ديالي اللي هي تو سامبلومون. اذا الطريقه فهي تري سامبل. سي بون. Pour trouver la résistance d'un conducteur ohmique, on peut utiliser les anneaux colorés. نقدروا نستعملوا بالاضافه لديك الطريقه ديال لوميتر نقدروا نستعملوا les anneaux colorés اللي هي الكود كولور. chaque couleur correspondant à un chiffre. اذا la première anneau correspondant au premier chiffre de la résistance, le deuxième anneau correspond au deuxième chiffre de la résistance, le troisième anneau correspondant au nombre des zéros, عدد الأصفار اللي خصنا نزيد على الرقم. Ça va. La quatrième anneau correspond à la précision. On ne peut pas l'utiliser في هذا النيفو هذا تندوزو لدي زوطر نيفو ان شاء الله. Ça va. هنا غنشوفوا عندي plusieurs ريزيستونس ياك. غنحاول نطبق ديك القاعده اللي قلت في لو ديبار ونشوف واش غنقدر اذا نلقى لي فالور ديالي. Ça va. دائما خص لو طابلو يكون حدايا، لي طابلو ديال لي كود كولور يكون قدامي فيه لي فالور ديالي ونخدم اذا بكيفيه اللي هي بسيطه. الاول قلنا ناخذ باغ اكزومبل الاولى عندي لو فير عنده لا فالور 5، اذا غتكون هنا 5. لو مارون عنده لا فالور 1 غتكون هنا 1. لو روج اذا عنده لا فالور 2، ما غاديش نكتب 2 قلنا غنكتب له جوج ديال الاصفار نومبر دو 0 اللي هما 2 0 صافا. وكنزيد لينيتي دو ميزور دو ميم الدوزول الثانيه. لو مارون عنده 1 صافا اذا شفناها. لو نوار عنده 0 اذا غنكتب 0. هذه واحد الكا اكسبسيونيل في هذه الحاله هذه. هنا عندي لو نوار في لا تروازيام انو. قلنا لو تروازيام انو كيعطينا النومبر دي زيرو. لو نومبر دي زيرو عندنا هو صفر. صفر من الاصفار يعني غيان صافا، يعني ما غاديش ناخذ زيرو، ما غادي ندير والو، غنزيد لينيتي ديالي. اسكو صافا سي بون. ندوزو اذا لو تروازيام. عندي لو بلو عنده لا فالور 6 غنكتب 6.
Le noir a de la valeur 0, on écrit 0. Le marron, on a de la valeur 1, on zid 0, 1, on zid l'unité d'IL. De même, la dernière, l'orange a de la valeur 3, on écrit 3. Le rouge a de la valeur 2, on écrit 2. Et le vert a de la valeur 1, 2, 3, 4, 5. Et on écrit 5, 0. On zid l'unité d'IL. Tout simplement, il y a des طريقة سهلة باش نعرف les codes de couleur. خصنا غير نتمرنوا واحد شوية. Pour cela, je voulais les exercices هادو إذا باش تحاولوا تمرنوا عليهم. إذا هذا l'exercice 1 ولا نسميوه l'exercice d'application 1 باش تمرنوا عليهم. تقدروا إذا تحبسوا لا فيديو هنايا حتى تجاوبوا على هاد لي كيسيون هادو. De même, نزيدوا هاد l'exercice de tahwa إذا باش نجاوبوا على pour déterminer la valeur de la résistance de chaque conducteur ohmique في هاد لوكا هادي. Je vous souhaite une très bonne réception et à la prochaine fois, Inch'Allah. Merci à vous.